شرفدارک، نن دا وخت آ شاہی دربار اٹی بسونن۔ دا شاہی محل، دا میر احمد یار خان ہراکہ والی اسکہ ریاست قلات نا، او جوڑ کرفے تہ۔ اوڑان مست مش ٹی ہراکہ میری اسکہ، اوڑے اس۔ 1935 ئنا زلزلہ ٹی کہ ہرادے 1935 نا زلزلہ پارہ کہ 31 مئی آ مس، اوٹی اے میری تباہ مس۔ تو اوڑان پد میر احمد یار خان باقاعدہ پیشن نا ملک آتیان ماہر آتے ہتفے اور دا شاہی دربار ءِ جوڑ کرفے۔ دا اسہ کشتی نا ڈول ٹی بھاز جوان، بھاز زیباؤ دا دربار اسے۔ اور داڑے ہم والیک ہم بسونو اور داڑے باقاعدہ ارا دربار لگارہ، اسہ دیوان خاص مسکہ کہ ہراٹی ہمو وخت ئنا وزیر آک کہ اونا دربار نا وزیر آک اسرہ، او چیف آف ساراوان، چیف آف جھالاوان، چیف آف بیرک اور ایلو قوم آتا چیف آک بسرہ، داڑے توسرہ۔ اور اوڑان پد دیوان خاص مسکہ کہ ہراٹی دا علاقہ نا معززین، علماء کرام آک بسرہ اور دا فیصلہ غاک مسرہ۔ تو دا ہمو شاہی دربار ءِ۔ ہمو میر احمد یار خان 1948 ٹی قلات نا علاقہ ءِ کرے، یعنی پاکستان تون اوار مس۔ اوڑان مست قلات، ریاست قلات نا تینا اسہ جتاؤ حیثیت اس اسکہ۔ قائد اعظم محمد علی جناح میر احمد یار خان نا سنگت اس، دوست اسکہ، اونا وکالت ءِ ہم کرے، انگریز آتتون قلات نا کیس ءِ ہم باقاعدہ اونا حوالہ ٹی ہیت و گپ کریکہ اور انگریز آتتون ہندانا حوالہ ٹی اونا دعویٰ اسکہ۔ ایڑان پد پاکستان جوڑ مس۔ پاکستان نا جوڑ کننگ کن پیسہ نا ضرورت اسکہ۔ میر احمد یار خان، قائد اعظم اور فاطمہ جناح کہ او اونا مہمان اسرہ، داڑے ہڑدوسر ءِ خیسن اور چاندی ٹی تول کرے۔ پاکستان نا ہراکہ موومنٹ اس آزادی کن، اونا جدوجہد کن اوفتے پیسہ تس۔ تو دا میری نا اسہ تاریخی اہمیت اسے۔ میر احمد یار خان پدان گورنر ہم مسک۔ اینو اوفتا دا تاریخی آ ماڑی، دا تاریخی آ دربار، دا تاریخی آ محل اوفتا گدرینگوک آ ہراکہ شان و شرف ئنا دور اس مسنے، اونا دا نشان ءِ۔ ببک کہ داڑے نن نمے گڑاس دا حوالہ ٹی گڑاس نشان ایتن۔ دا وخت نن شاہی دربار اٹ تولوک ان اور قلات نا اسہ باشندہ اس، موسیٰ خان، ہرا کہ داڑے سوشل ورکر ءِ اور مخلوق نا کاریم تے کیک۔ او دربار اٹ تولوک ءِ تو دا دربار نا حوالہ ٹی او ننے پائک کہ دا مخلوق دا دربار نا حوالہ ٹی انت پائک اور اونا تاریخی اہمیت انت ءِ۔ بھاز مہربانی بیدار صاحب، کل آن مست شکریہ نما کہ نم بسرے، دا خیر تسرے۔ دا دربار کرے اسہ تاریخی ءُ اسہ انت اسے، 1935 آن پد کرے زلزلہ مس، او دادے کرے کنا بننگ نا مطابق دادے سکھاک تا تفیرہ اور بحری جہاز نا حساب اٹ تفینو۔ دا نن کہ بلوچ آتے کہ اسہ دا علاقہ کہ ننا تاریخی ءُ گڑاسے، پیشن نا بندغ آک داڑے بریرہ، وزٹ کیرہ و دائے کیرہ و دانا تاریخ آن بھاز مستفید مریرہ و دانا تاریخ نا بارہ ٹی مالو بھاز آک انت مسنو، ہرانو تا، لیکن تاریخ نا بارہ ٹی ہمونا اہمیت ہمو گڑا متنے۔ تو داسہ داڑے بریرہ دربار ٹی، داڑے کہ ارے اونا دربار نا کہ ارے خان آف قلات نا بندغ آک، نمائندہ غاک اریرہ، او تاریخ نا بارہ ٹی مخلوق ءِ مچہ آگاہی ایتنگ اٹی کہ قلات نا تاریخ ریاست اس مسنے، دانا تاریخ نا بارہ ٹی، تاریخ نا اہمیت نا بارہ ٹی داڑے مخلوق ءِ باقاعدہ آگاہی ایترہ اور پیشن نا مہمانک ہم ننے آ داڑے بریرہ، نن داتے پہلا فرصت ٹی کوشش کینہ کہ دربار آتے کہ ننا تاریخی مقام اسے، ننا تاریخی آ گڑاغان اودے ہررہ اور کہ ارے داتیان تاریخی آ ننا حوالہ ٹی گڑا مڑاتے نن ہررہ چیک کیرہ تا۔ اور واقعی کہ ریاست اس مسنے اور تاریخ اس مسنے، دا تاریخی حوالہ ٹی کہ ارے مخلوق کہ ارے بریک ننا تک کلچر نا اور ثقافت آ ننا یعنی کل آن کہ ارے مستفید مریک اور ہررہ تہ اور تین تو ڈاکومنٹری ہم ننا کیرہ۔ تعلقدارک، شاہی دربار قلات نا خڑک آ مون مقابل شاہی مسجد ءِ، ہراٹی کہ والی ریاست میر احمد یار خان تینا وزیر آتتون اور ایلو درباری تتون باقاعدہ داڑے نماز خواناکہ۔ پنچ وقت نا نماز مسکہ، جمعہ نا نماز مسکہ، عید نماز مسکہ، اور دا مسیت نا تینا اسہ تاریخی ءُ اہمیت اسے۔ تو دا مسیت نا ببو کہ شاٹ آتے ہُرن۔ ارمان کنا خواجہ مدینہ غا بریوی، دا ٹکر انگا است نا روضہ غا ہتیوی، روضہ غا ہتیوی۔ دوئے تخانٹ استا است نواریفوہ۔ سبحان اللہ۔ سال آتا زہیری ءِ پلو تفیوہ۔ دوئے تخانٹ استا است نواریفوہ۔